bonsoir tout le monde. On va faire la science de la solution de l'exercice 5. L'exercice 5 de la série. Donc l'exercice 5 est beau. De manière très rapide, on considère un parachutiste en chute dans l'air. Avant l'ouverture de son parachute, on suppose que la force de frottement agissant sur le système parachute fermé est moins lambda fois V, où V c'est la vitesse, c'est le vecteur vitesse, et lambda c'est 14 dans le système international. Et une constante. À t est égal à 0, le parachutiste ouvre son parachute, on considère que l'ouverture de celui-ci est instantanée, et on considère que le parachutiste avait atteint sa vitesse limite de chute avant l'ouverture de parachute. On suppose que la force de frottement fluide agissant sur le système parachute ouvert est moins mu fois V, au mu c'est 350 pour le système international. Donc la première question c'est en quelle unité lambda est mis dans le système international. Donc d'où l'unité de lambda et l'unité de mu. Voilà. Donc nous avons les expressions là pour la première question. Donc on a donné que f est égal à moins, la première f c'est moins lambda fois v. Voilà. Ce qui implique que la dimension de f, de la force, c'est la dimension de lambda multipliée par la dimension de la vitesse. C'est bien. Donc pour la force, c'est le Newton, est égal à la dimension de lambda, fois la dimension de la vitesse, c'est une distance divisée par une durée de temps, c'est le mètre par seconde. Voilà. On va dire une petite modification à la relation. نقسم هنا على الكيلوغرام ونضرب هنا فوق الكيلوغرام سي بيان كذلك يمكن نضرب هنا في السكوند multiplié par seconde je divise ici par seconde اش كيولي عندي هنايا كيولي عندي le mètre par seconde au carré newton par kilogramme بحال newton par kilogramme بحال mètre par seconde au carré غادي simplifier بيو وكتبقى ليا الوحده ديال ce qui implique que la dimension de lambda c'est le kilogramme divisé par seconde. Donc c'est le kilogramme seconde moins 1. De même, donc pour mu, c'est la même unité, donc mu, unité de mu, c'est l'unité de lambda, c'est le kilogramme seconde moins 1. Voilà, pour la question 1. La question 2. La question 2, quelle était la valeur de V0? Quelle était la valeur de V0, la vitesse limite? Donc, باش نفهمو مزيان لا سيتوياسيون دونك عندنا ان باراشوتيست يعني واحد الميدالي. هذا الميدالي هذا نعتبروا ان ا تي ايكال 0 ا تي ليتا انيسيال ا تي ايكال 0 كان في هاد لا بوزيسيون هادي تي ايكال 0 دونك هنا كان هذا الباراشوتيست مع الباراشوت ديالو دونك غادي ينزل حيت هو نازل غادي يخضع لواحد لي فورس. شكون هما لي فورس اللي يخضع ليهم؟ غادي يخضع للبوا ديالو سي بي وغادي يخضع لا فورس دو فروتمون تيس اف غادي يخضع لا فورس دو فروتمون اللي هي اف صغيره تكون ديريجي فيغ لو. فوالا ما كايناش اف خاص ما عطاوناش شي اديت على ان كاين لا فورس لا بوسيبل شيميك ما كايناش عندنا اف كاين عندنا دو فورس لا بروميير sur le poids et la deuxième c'est sur F. Voilà. Donc, on va la vitesse de l'autre dans 0, on va plus voir l'origine limite. يعني هذه الطائرة على l'origine permanente. L'origine permanente parce qu'il y a un tas de F. Ça fait parce qu'il y a une vitesse qui est égale à la vitesse limite. Donc, هذا l'instant هذا مثلا هنا يكون عندنا قد B اللي نازلة تحت قد le poids. Voilà B. Il y a constante au cours de mouvement. La force F va تاخذ la valeur limite اللي هي F limite. Voilà, là je mets F limite. Ça marche. Donc هذا بالنسبة للبوان G. Donc هنا فاش كاين عندنا لو باراشوتيست
دونك في هذا الانستون هذا الانستون فاش ولات عندنا لا فيتاس كتساوي لا فيتاس ليميت، يعني فاش وصلنا للوريجين بيرمان في هذه البلاصه هذه فاش اتي ديال تي ليميت فاش ولا عندي لوريجين بيرمان. دونك شنو نقدر نكتب؟ دونك نكتبوا ان بي بلس اف فيكتور est égal à 0. علاش 0؟ لحقاش هنا à partir de cet instant là la vitesse est constante. Lorsque la vitesse est constante, sa dérivée est égale à 0. La dérivée de vecteur vitesse est égale au vecteur nu. Pourquoi? Parce que la vitesse est constante. Ça implique que quoi? Que P est égal à quoi? Est égal à plus F. Ça fait que حاجة من المثلثين نتوما اللي كيساويو صافي عندهم نفس الشدة. ما كتبش P كتساوي موان F سي فو. كيفاش هادي؟ لحقاش P تقول P راه بوزيتيف توجور F بوزيتيف توجور كتقول P كتساوي موان F يعني أنا P نيجاتيف دونك سي فو. دونك ما كيكتبوش بي كتساوي موان اف. الا بغيت تكتب بحال هكا تبدا صحيحه زيد متجهه. الا كتبتيها بحال هكا موان متجهه متفق معاك هذه صحيحه، ولكن الا حيدتي متجهه ما كتبقاش صحيحه. دونك عندنا بي ايتيغال اف سا مارش. وشكون هي اف؟ ليكسبرسيون ديالها دابخي لونسي. شنو عطاونا في التمرين؟ عطاونا ان اف كتساوي لامدا فوا في. سي لامدا ملتيبلي بار في. وفي راه كنعرفو ديجا راه هي m fois g, donc m fois g est égal à lambda fois v. Qui est v? Ce n'est pas n'importe quelle vitesse, mais c'est la vitesse limite. Justement, au bas de la vitesse limite, ce sera v0. Donc mg est égal à lambda multiplié par v0, ce qui implique que v0, la vitesse limite, c'est quoi? v0 est égal à mg divisé par lambda. Allez, l'expression derrière. L'application numérique, donc pour la valeur de m, la masse référencée il y a 70 kg, donc V0 est égal à 70 multiplié par G, c'est 10, divisé par lambda, et lambda vaut combien? Donc d'après l'énoncé, lambda est égal à 14, c'est 14 dans le système international. اللي عرفنا انها الكيلوغرام سكوند موان 1. دونك الا درنا 70 multiplié par 10 divisé par 14 on trouve 50 mètres par seconde. هذه la valeur de la vitesse limite. La même question mais après يعني ملي غادي يوصل للوريجين بيرمانون شنو غادي يدير الباراشوتيست؟ غادي يفتح الباراشوت ديالو. دونك غتولي عندي اوتر سيتوياسيون. راه بطبيعه الحال الكتله راه ماغاديش تغير، تبقى الكتله هي لي بوان ماغاديش تغير. شنو غتغير؟ غتغير عندنا هاد اف صغير. دونك هاد اف صغير ما تبقاش عندها ليكسبرسيون ديالها هي لامدا فوا في، غتولي عندنا هي مي فوا في. وهذيك مي هي بحال قلتي واحد الثالثه وحده اخرى. سي بيان. دونك ليتا انيسيال غتولي عندي لا فيتاس ليميت سي 50 متر بار سكوند. وملي غادي يفتح السرعه ديالو، ملي غادي يفتح هذا الباراشوت ديالو السرعه شنو يوقع لها؟ واش غتزيد ولا غتنقص؟ دابا هذا واحد السيد طلقناه من الفوق نازل من الطائره ولا جو سي با ونزل. دونك اوتوماتيكمون لا فيتاس ديالو فا اوغمونتي غتبقى تزيد غادي يكون في لا شوت. ولكن ملي كيفتح الباراشوت شنو الدور ديال الباراشوت؟ واش باش يزيد في السرعه ديالو باش يوصل لسطح الارض؟ بيان سور كو نو. اذا السرعه غادي تنقص، ولكن الكيفيه باش تنقص هي اللي كنا كنقلبوا عليها. دونك حتى بالنسبه لا كيسيون 3 ملي نبغيو نقلبوا على لا فيتاس ليميت اللي هي في 1 شنو هي لا تكون عندنا؟ دونك ليتا انيسيال غادي يكون عندي لو سيستيم ديالي هو الباراشوتيست افيك لو باراشوت اوفر subi à son poids toujours P mais avec F', une autre force de frottement. Donc à T est égal à 0, il n'y a qu'un T est égal à 0, il n'y a qu'un V qui est 0. هنا à T est égal à 0, V ما كتساويش 0, كتساوي V0 اللي هي 50 متر par seconde. C'est bien. Donc F' plus P différent de 0. غتكون بطبيعة الحال هنايا بالنسبة إذا قارنا لي دو فورس صافي دونك شنو غتكون كبيرة؟ دونك على حسب ليكسبرسيون ديال كل وحدة. دونك بما أن لا فيتاس ديالها تنقص إذا اف راه غتكون اف بريم غتكون كبر من بي، ولكن ما كاينش أن اف بريم كبر من بي يعني أنه غادي يطلع للفوق. لا، كيعني أن السرعة ديالو غتنقص. وكان السرعة ديالو كتساوي صفر متفق مع القانون ولا غيطلع للفوق. ولكن بما أن عنده واحد السرعة إذا شنو غدير اف بريم غتبقى كنطبق دير واحد الخبايا اللي هو ريزيستون اللي ما غاديش يكون الموتور ريزيستون باش انها تحاول ما يمكنش تشد تخليه يتحرك، يعني غتحاول كنقص من السرعه ديالك نقص من تصبح لا فالور ليميت. دونك اليتا او تي ديال تي ليميت يعني او ريجيم
بيرمانون غتكون عندي بي لا فيتاس راه كتنقص اذا كتنقص لا فيتاس حتى اف بريم غتنقص اذا غتوصل لواحد لا فالور اللي هي ليميت فاش كتكون عندك بي بلس اف بريم ايكال زيرو دونك au régime permanent nouveau régime permanent donc غتكون عندنا P est égal à F prime. P c'est M fois G, toujours. Et F prime, on a l'expression de la machine, lambda fois V, on a mu fois V. Quel V? C'est V1. Donc V1 est égal à Mg divisé par mu. Application numérique. Donc V1 est égal. La masse, c'est toujours 70 multiplié par 10. Divisé par 350. C'est ça la valeur de 2000 d'après l'ensemble. Donc on trouve 2 mètres par seconde. يعني أن السرعة ديال الباراشوتيست غتهبط من 50 متر بار سكوند حتى 2 متر بار سكوند، ولكن ملي غتوصل 2 متر بار سكوند ما غاديش تغير، غتبقى دائما 2 متر بار سكوند، يعني الموفمون غادي يكون ريكتيلين يونيفورم. ملي غادي نوصلوا هاد لا فالور ديال في 1. دونك هذا بالنسبة لا كيسيون 1 2 et 3. La partie 2 de la question 3 est établie en établissant l'équation différentielle de la vitesse V moins V1, la résoudre ou déduire le graphe de V de T pour T supérieur à T0. Parce que l'instant où V est égal à V0, c'est à T égal à T0. L'instant où c'est 0. Là où c'est 0, l'instant T0, il y a la nouvelle origine du temps. Alors, c'est la nouvelle origine du temps. Donc, بالنسبة l'équation différentielle, on a même l'expression ديالها on applique la deuxième loi de Newton. Donc, d'après le système d'INA, le système étudié, c'est quoi? Donc, c'est le parachutiste. C'est le parachutiste en plus quoi? En plus son parachute. Donc, plus son parachute. Parachute. Donc, suivi à quoi? Donc l'inventaire des forces extérieures subi à P son poids, le poids des lots, puis F prime, la force de frottement. C'est la force de frottement. علاش خدمنا بهذا اللوكا هذا وما خدمناش بهذا اللوكا اللي كاين هنايا؟ لحقاش تو سامبلومون عندنا ليكسبريسيون ديال لا فيكتور على بلوتو ديال ليكواسيون ديفيرونسيال ديال في دو تي موان في 1. قلنا نحددوا لو غراف بور تي سوبيريور ا تي 0 يعني ملي كيكون عندنا لو موفمون في هذا اللوكا هذا. دونك درنا لافونتاج دي فورس اكستيريور من بعد نطبقوا دوزيام لوا دو نيوتن. دونك selon la deuxième loi de Newton, je suis maintenant, parce que la sommation des forces extérieures est égale à 0, mais chez 0 plutôt, mais MAG, la sommation des forces extérieures est égale à MAG, accélération, donc la sommation des forces extérieures est égale à M multiplié par AG. Donc, avec deux forces, les P plus F est égal à F' est égal à M à G, ce qui implique de la projection. Donc, avec ça, l'axe de la projection, les l'axe OZ dirigé vers, donc on a O, on a K dirigé vers le bas. Donc, l'axe, la projection à l'axe, ça donne un PZ plus F'Z est égal à M à Z. Donc Pz, c'est quoi Pz? Donc Pz c'est Mg, à ce même sens. Et pour F'Z, c'est moins F multiplié par. Donc c'est moins F les l'intensité de F, dans le sens opposé, est égal à M à Z. C'est bien. Donc on va dire l'expression de donc c'est quoi F'? Donc c'est Mg moins F', il y a le coefficient qui est multiplié par V, qui est V, c'est Vz. Dans la projection de Vz est égal à M à Z. Donc, le corps vient de l'ensemble, le système vient sont étudiés
dirigé vers le bas, donc la vitesse va se tourner vers le bas. يعني أن في زد راه هو نفسه في. شنو نقدروا نقولوا على أ زد؟ l'accélération هي دي في زد sur d de t. AZ est égal d de Vz sur d de t. شنو اللي نلقى على Vz راه هي نفسها V. علاش؟ لحقاش عندنا V غادي في نفس le sens. C'est bien. Donc ce qui implique quoi? Que AZ راه هي d de V sur d de t. C'est très bien. غادي نعوضو هنايا. تولي عندنا mg moins mu fois V est égal à m d de V sur d de t. C'est bon. Donc, بالنسبة l'équation différentielle تاع l'équation différentielle en fonction de V moins V1. En fonction de V moins V1. C'est ça, donc c'est V moins V1, V de t moins V1. Donc, ça me donne V1. C'est quoi V1? Car à la fois on a V1, V1, la vitesse limite, c'est mg sur mu. C'est mg sur mu. Donc, mg, ça me على mu. Donc, là, قسمنا هنا على mu وهنا على mu. هنا مش تولي عندنا. Donc, تولي عندنا بالنسبة ل mg divisé par mu moins v est égal à m sur mu d de v sur d de t. Est-ce que c'est clair? Donc, هنا قسمنا على مي وهنا قسمنا على مي وهنا قسمنا على مي. جات مي مع مي صافي لحقاش هنا غنسامبليفيو تعطينا 1. هنا تولي عندنا ام سور مي وهنا غتبقى لنا ديك مي. واضح. من بعد غادي نعوضو شكون هي ام جي سور مي. ام جي سور مي راه هي في 1. دونك تعطينا هي في 1 موان في 1 موان في égal m divisé par mu d de V sur d de t. Ça marche. Donc, là, l'équation différentielle en fonction de V moins V1. Donc, V moins V1, il y a V moins V1. Je pense que c'est le GFA. Ça se fait واحد الناقص. علاش؟ لحقاش كضربنا هنا في الموان 1 حتى لهاد الجهة تنضربو في الموان 1. تولي عندي موان M sur mu d de V sur d de t. ركز معايا واحد شوية باش واش غادي ندير. دونك إلا قلنا عندنا V moins V1. عندنا la dérivée ديال d ديال v moins v1 sur d de t. C'est quoi? شكون هي la dérivée ديال la constante? dérivée ديال constante c'est 0. المشتقة ديال الثابتة راه هي 0. كتبقى لي d de v sur d de t. d de v sur d de t. يعني j'ai le droit aller نعوض. j'ai le droit de remplacer cette dérivée d de v sur d de t par d de v moins V1 sur d de t. نقدر نعوض هذه. علاش؟ باش نلقى ليكواسيون ديفيرونسيال اون فونكسيون ديال V moins V1. حيت كنقول ليكواسيون ديفيرونسيال هي عبارة عن معادلة المجهول فيها هو دالة. الدالة اللي خصها تكون عندنا كنخدمو على دابا حنا هي V moins V1. دونك إلا قلنا فهمنا مزيان شنو وقع تما غادي نقدرو نلقاو ليكواسيون ديفيرونسيال. ليكواسيون ديفيرونسيال اون فونكسيون دو V moins V1. شنو غتولي؟ دونك ليكسبريسيون ديالها غتولي عندنا V moins V1 est égal à moins M sur mu multiplié par D de V moins V1 sur D de T. Je peux avoir l'expression là. On va voir la place à aller. Je souligne maintenant. Donc V moins V1 est égal à moins M divisé par mu D sur D de T de V moins V1. D sur D de T de V moins V1. إذا فقط عوضنا moins M sur mu غتبقى ça V moins V1 تاعي غنديروها ولا ولكن D de V sur D de T غادي نعوضوها ب D de V moins V1 sur D de T. صافي دونك هذا بالنسبة للتعويض اللي درنا هنايا فقط لحقاش الديريفي ديال الفرق تعطيك هي مثل الفرق يعني الديريفي ديال الأولى ناقص الديريفي ديال الثاني ولكن الديريفي ديال في A راه هي زيرو لحقاش في A سي اون كونستون. دونك هذه ليكواسيون ديفيرونسيال ديال V moins V1 كاملة V moins V1 هنا عندنا الديريفي ديالها. دونك بالنسبة لا سوليسيون ديالها دونك بور لا سوليسيون ديال ليكواسيون ديفيرونسيال جو بارطاج لي زيكواسيون ديفيرونسيال بالنسبة للرياضيات غادي نحاول نكمل لا سوليسيون ديالها غندير لا سيباراسيون دو فاريابل. دونك عندي دو فاريابل هنايا عندي V moins V1 وعندي لو طون.
on va dire la séparation de variables, on va dire la multiplication qui sépare d de t, on va dire 1 fois d de t, on va dire 1 fois d de t. بطبيعة الحال شنو هذا المال واش يمكن دابا نفرقوا هذيك دي سور دي دو تي؟ وي ممكن غندير لا سيباراسيون دو فاريابل في هذا المكان غتولي عندي في موان في 1 multiplié par d de t égale à quoi? Donc c'est moins m divisé par mu d de v moins v1. C'est bien. من بعد عاود ثاني دونك غادي نحاول كنربطو هاد الجهة ونهبطو هاد الجهة. أول حاجة بعدا غادي نضربو هنايا في مي multiplié par mu avec moins divisé par m. حتى هنا غنضربو moins mu divisé par m. Moins mu. C'est bien. Donc هذا في moins mi donc هذا mu مع الماء تمشي، هذا m مع الام تمشي، والموا مع الموا تمشي. غتبقاو نقسمو عاوتاني على v moins v1. v moins v1 حتى هنا غادي نقسمو على v moins v1. دونك شنو غادي يولي عندنا في التعليل؟ تولي عندنا moins mu divisé par m d de t est égal d, chacun de moi d de v moins v1 sur v moins v1. بعد ندخلو l'intégrale هاد الجهة والانتيغرال هاد الجهة. t كيتغير لواحد لانستون اللي هو t زيرو حتى لواحد لانستون اللي هو t. كاين واحد لانستون اللي هو t زيرو غادي نعتبر t زيرو كيساوي زيرو une nouvelle origine de temps حتى ل t. دونك هنا غتكون عندنا لا فالور ديال هاد لو فاريابل سي v0 moins v1 غتكون متغير حتى ل v moins v1 et bon on dit l'intégration. Donc la primitive ديال constante دابا سي ديال لا constante هي هذيك لا constante وكنضربوها فوا t من 0 حتى ل t est égal. Le primitive ديال 1 sur x بحال فريت 1 sur x donc on a dérivé مقسومة على دالة هي ln. Donc il y a ln de v moins v1. La valeur ديالها من v0 moins v1 حتى ل v moins v. غادي نعوضو غتعطينا هي moins mu divisé par m fois t moins c'est plus mu divisé par m plus mu divisé par m multiplié par 0. والشيء الأخرى تكون عندنا ln de v moins v1 moins ln de v0 moins v1. Donc هذا غادي يعطينا 0 غتبقى عندنا هنايا moins mu sur m fois t est égal donc ln de a moins ln de b c'est ln de v moins v1 divisé par v0 moins v1. باش نتخلصوا من هذه الالام ندخل اكسبونونسيال. دونك ليكسبونونسيال عشان ندخل اكسبونونسيال حيت حنا بغينا في موان في 1 هي اللي بغينا نقلبوا على الاكسبرسيون ديالها. دونك غندخلو اكسبونونسيال تعطينا اكسبونونسيال موان مي ديفيزي بار ام فوا تي ديال هذا ايت ايكال سي في موان في 1 سور في 0 موان في 1. جوج الطرفين كيساوي جوج الوسطين نلقاو ان في موان في 1 ايكال كوا c'est V0 moins V1 facteur de l'exponentielle de moins mu sur m fois t. Donc il suffit à نرجعوا هذه الجهة أخرى نلقى l'expression ديال la résolution ديال هذه l'équation. Donc إلا رجعنا ديك moins V1 الجهة الأخرى تولي عندنا هي plus V1. تولي عندنا c'est plus donc V est égal c'est V0 moins V1 l'exponentielle de moins mu sur m fois t moins mu sur m fois t plus v1. Donc on a l'expression de v de t. Donc nous allons la représentation de v en fonction de temps. Donc l'intervalle t est égal à 0 à partir de t supérieur à 0. Donc on a le temps. غادي نعتبر t est égal à 0. غنشوفو من بعد علاش غادي حتى البلاصه اللي نهضروا عليها. دونك هذه افون وهنا ابخي. افون كوا et après كوا. هنا افون l'ouverture de parachute
وهنا ابخي لوفيرتور دو باراشوت. دونك افون لوفيرتور ديال الباراشوت ماشي هو ليكواسيون، ماشي هو الحل ديالو واعر، نو هذا راه خدمنا عليها ابخي. دونك غادي يبدا مثلا بواحد السرعه اللي هي منعدمه، وغتجي السرعه ديالو تزايديه تزايديه تزايد واحد لا فالور اللي هي شحال؟ دونك هي كاينه فيها قيمه 50. دونك هي في سميناها في زيرو، هذا هو لوغيجين بيرمانون. من بعد غادي ندير لوفيرتور. دونك ملي غادي ندير لوفيرتور الى عوضنا انا تي، اعتبرنا دابا هذا هو تي تيكال زيرو، الى عوضت انا بزيرو شنو غنلقى؟ غنلقى ليكسبونسيال دو زيرو هو 1، دونك هي في زيرو موان في 1 بلس في 1 تعطيك هي في زيرو، يعني هي لا فالور اللي عندك هنا. من بعد اش يوقع على فيتاس؟ دونك لوغسك تي طون بلس لانفيني، الى مشات تي بلس لانفيني هاد ليكسبريسيون هادي كلها كتمشي للزيرو، لحقاش ليكسبونسيال ديال شي حاجه كي طون موان لانفيني سي زيرو. دونك في طون في 1، يعني ان سي دو اف ادمي واحد لاسيمبتوت وفوازيناج دو بلس لانفيني، يعني تكون عندك الداله تناقصيه تناقصيه ولكن ما غاديش توصل حتى للصفر، غتولي عند السرعه هي السرعه اللي هي جوج على حسب الفالور اللي كناخذ 2 متر بار سكوند، السرعه اللي هي صغيره ماشي السرعه اللي هي كبيره باش تقدر تنزل على سطح الارض. اذا هذه افون لوفيرتور ديال الباراشوت وهذه ابخي لوفيرتور ديال الباراشوت. دونك غتلاحظوا هنا الداله كتشبه داكشي شنو الكهرباء في الالكتريسيتي، دونك انا بحال كتشبه الشارج مع الديشارج. دونك الديشارج هنا هنا كاين عندنا واحد الكونستونت اللي ما يمشيش فيها فيغ زيرو، يعني كيمشي لا فيتاس ليميت ما كتمشيش للزيرو، دونك كتمشي لواحد لا فالور كونستونت وكتبقى ثابته. دونك هذا بالنسبه لا سوليسيون ديال ليكزارسيس 5. بطبيعه الحال هنايا راه غادي تحسوا بشويه ان كاين واحد شويه ديال الصعوبه ولا شويه لحقاش سيدو ماتيماتيك هي الرياضيات فقط، فمن الممكن التعامل معها بالطريقه الرياضيه البحته ونقولوا ان راه هذيك الداله اللي كانت عندنا في الاول هنا باش درنا دي يو تي ودرنا هادشي كامل درنا دي يو تي، نقدر نقولها في الرياضيات راه قريتو الحل ديال ليكواسيون اللي كتكون y ديكال موان y بريم y. دونك عندك هنا موان الفا، زيد واحد الفا هنايا موان الفا اللي هي ام سور مي y بريم عندنا ديريفي ديالها، يعني ليكواسيون ديال y بلس الفا y بريم تيكال زيرو. دونك لا سوليسيون ديال هاد ليكواسيون درتوها في لا ماتيماتيك. دونك y راه عندها هي ا اكسبونسيال ديال الفا تي بلس 2 كتبدا ا من الكونستونت كتبداو كاين في الالكتريسيتي. اذا حنا مشينا بهاد الطريقه هادي ديال ان ندير لا سوليسيون ديالها لحقاش عندنا ريزودر normalement nous on sait que c'est une équation différentielle de premier ordre. Sa solution générale sans second membre est écrite, sa solution générale s'écrit sous la forme a l'exponentielle de alpha t plus b وحده دو a وحده دو alpha وحده دو b. ولا نمشيو بهاد الميثود هادي ديال la méthode analytique نبقاو نمشيو فيها حتى كنلقاو la solution de l'équation différentielle اللي هي v de t égale à v0 moins v1 exponentielle de moins mu sur m t plus v1. هذه كتشبه بزاف بحال البلاصه لانيلاسيون دو كورون فيها واحد الوين عيان، بقيتو عاقلين مزيان في الالكتريسيتي في ريال، راه كاينه بالنسبه للوين اللي كدير لانيلاسيون دو كورون كتكون عندك واحد ريزيستونس، عندها واحد البيت ريزيستونس، دونك كتكون عندنا تناقصيه حتى ما كتوصلش للصفر، كتوصل لواحد الفالور اللي هي نون نيل. هذا بالنسبه لانيلاسيون او لا بالنسبه لافارياسيون ديال الاي اون فونكسيون ديال اللي كيكون في لو كورون اللي كيكون عندنا بالنسبه لواحد الوين. صافي هذا بالنسبه لليكزيرسيس هذا. دونك فكرت نديرو بهاد الطريقه اخرى، حيت الإكزيرسيس هذا كيبان شويه صعيب، خصو شويه ديال الديتاي، خصو الطابلو، خصو الستيلو، خصو غير هذيك. اذا كنتمنى ان الشرح يكون وافي واخا نزلو شويه باش ما ناخذوش بزاف الوقت في الفيديو، هكا باش يكون خفيف شويه الفيديو ما يكونش ثقيل بزاف. اذا نحاولوا كنتاخذوا نلقاو الستيلو، نحاولوا كنتبع هذا الشيء اللي درنا، دير البوز الى عييتي، ولكن ليسونسيال كلشي هو انكم خصكم تخدموا تقريبا. نحاولوا يمكن نشتغلوا نديرو نتعاونوا مع بعضياتنا، كاين شي مشكل مرحبا نحاولوا كنشتغلوا. اهم حاجه عندك هي تشتغل، ما تضيعش الوقت. لو روندومون ديالك خصو يزيد، كتكون ساعه في النهار تزيد ساعتين، كتكون ساعتين تزيد ثلاثه، كتكون 4 سوايع تزيد 5، وانت غتحاول تخدم باش ما تحسش ان الوقت كيضيع. اذا لقيتي الوقت كيضيع صافي راك غادي يهز فيهم. حاول يمكن تشتغل، عييتي من الفيزيك سير السيونس، عييتي من السيونس سير الماط، عييتي من الماط عاودت على الفيزيك، وانت غادي حاول انك ما تجيش تفلا، ما تبقاش تضيع الوقت، تشتغل. كنحاول كنستغل هذا الوقت هذا مزيان، راه هنا باش غادي هنا بحال انت غادي بحال نكون ترجع ازيرو، يعني هنا غادي يولي عاوتاني رجعنا لعداد الصفر، غادي يطلق واحد السباق من نوع اخر عندك اللي تغلبوا فيه، ولا نحاولوا كترجعوا للور. تخيل راه كاين بزاف ديال تبارك الله الكلام اللي كيبقى خدامين، راه يقدروا تفاجئوا من بعد ندخلوا الوقت تلقاو ان بزاف ديال الناس تبارك الله فين وصلوا، وانت بقيت جالس كتفلا ولا جالسه كتفلا. نحاولوا يمكن نشتغلوا ونجمعوا راسنا وتضافوا راسكم. الا كانت شي حاجه انا راهن الاشاره. يلاه بونسوار.